انصاف جا دوست، توهان کي معلوم ٿيو هوندو، توهان ڏٺو هوندو، اسين 29 آهيون هتي ميمبر، انهن مان هتي سنڌ جي اشو تي مان اڪيلو بيٺو آهيان هتي هڪڙو. جناب اسپيڪر صاحب، جناب، جناب. جناب، جناب، جناب اسپيڪر صاحب، اسان جو ضمير، اسان جي غيرت اسان سان گڏ آهي، اسان کي پنهنجو ضمير اجازت نه ٿو ڏئي هن اهڙي اشو تي. جناب اسپيڪر صاحب، هن ريزوليشن جي مان مڪمل حمايت ڪيان ٿو. هي سنڌ ڌرتي جو اشو آهي، هي اسان جي زمين جو اشو آهي، ڌرتي اسان جي ماء آهي، اسين پنهنجي ماء جي حفاظت چڱي طرح ڪري ڄاڻون. اسين هميشه پنهنجي ڌرتي ماء جي حفاظت ڪئي به آهي، انشاء الله جيتر تائين زنده آهيون انشاء الله ڪندا به سي. باقي مان توهان کي اهو گذارش ڪندس ته گڏوگڏ ٻه لفظ ته اسان جي ضلعي گهوٽڪي ۾ جيڪي طوفاني برساتون آيون، اسان جا جيڪي فصل تباهه ٿيا، ڦٽي جو فصل مڪمل تباهه ٿي ويو آهي ۽ ان کان پوء نقلي دوائون، زراعت کاتو صفا اسان جو نقلي دوائون، نقلي ٻج، اسان جا زميندار خودڪشي ڪرڻ تي مجبور آهن، هو به توهان جا آهن، گهوٽڪي ضلعي جا زميندار به سنڌ جو حصو آهن، خدارا جيڪو آهي سو انهن کي به جيڪو ان کي به ڪجهه جيڪي ان سان زيادتي ٿي آهي نقلي دوائون ان تي ايڪشن کنيو وڃي، نقلي دوائون وڪرو ڪندڙن تي ۽ زميندارن کي ۽ آبادگارن کي ڪجهه رليف مليو وڃي، باقي هي جيڪو سنڌ ڌرتي جو اشو آهي باقي ٻيو ڪو ڪري يا نه ڪري مون کي اها به خبر آهي. هن تقرير کان پوء منهنجي مٿو پريشر به ٿيندا، اها به مون کي خبر آهي. مون تي پنهنجي پارٽي جو زور به پوندو، اها به مون کي خبر آهي. اها به مون کي خبر آهي، مون کي پنهنجي پارٽي وارا زور به ڏيندا، تنگ به ڪندا ۽ پريشر به ڏيندا. هي پنهنجو موقف واپس وٺڻ جي لاء به چوندا، پر منهنجو موقف اهو آهي ته سنڌ ڌرتي جي پاڻي جي ڦڙي ڦڙي جي به اسين حفاظت ڪنداسون ۽ سنڌ ڌرتي جي فٽ فٽ جي به اسين حفاظت ڪنداسون. وڏي مهرباني. مان هن ريزوليشن جي حمايت ڪيان ٿو. وڏي مهرباني. پاڪستان زنده باد. صاحب ائين نه ته فردوس صاحب جهڙو حشر ٿئي توهان جو به.